دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەشكىللىگەن ھەيئەت بىلەن ياپونىيەدىكى پائالىيىتىنى ئاخىرلاشتۇرۇپ، ياۋروپاغا قايتقان لاگېر شاھىتى قەلبىنۇر سىدىق ۋە شۋېتسارىيەدىكى پائالىيىتىنى ئاخىرلاشتۇرغان گۈلباھار خاتىۋاجى 10-ئۆكتەبىردىن باشلاپ چېخ جۇمھۇرىيىتىنىڭ پايتەختى پراگدا ئۆتكۈزۈلگەن گۇۋاھلىق بېرىش يىغىنىغا قاتنىشىپ، ئىرقىي قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلغان چېخىيە پارلامېنتىگە رەھمەت ئېيتقاندىن كېيىن، يېڭى تەلەپلىرىنى ئوتتۇرىغا قويغان ۋە بىر يۈرۈش پائالىيەتلىرىنى ئېلىپ بارغان. 10-ئۆكتەبىر كۈنى چېخىيە پايتەختى پراگدا ئۆتكۈزۈلگەن بۇ گۇۋاھلىق بېرىش يىغىنىنى پارلامېنت ئەزاسى ئەۋا دېكروي خانىم ئۇيۇشتۇرغان بولۇپ، مەزكۇر پائالىيەتكە چېخىيە پارلامېنتى تاشقى ئىشلار كومىتېتىنىڭ مەسئۇلى ۋە كىشىلىك ھوقۇققا مەسئۇل پارلامېنت ئەزالىرىدىن بولۇپ مۇھىم كىشىلەر ئىشتىراك قىلغان. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا يۈز بېرىۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى، بولۇپمۇ خىتاينى ئەيىبلەپ، ئۇيغۇرلارنى قوللاشتا ئالدىنقى قاتاردا تۇرۇپ كېلىۋاتقان چېخىيە ھازىرغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە باشقا ئاممىۋى تەشكىلاتلارنىڭ نۇرغۇن پائالىيەتلىرىگە ساھىبخانلىق قىلىپ كەلمەكتە. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى ئېچىلىش ئالدىدا، شى جىنپىڭنىڭ پارتىيەنىڭ دائىملىق ئادەتنى بۇزۇپ تاشلاپ، داۋاملىق سايلىنىشقا ئۇرۇنۇشىغا قارشى تۇرۇشقا چاقىرىق قىلىپ، ئۇنىڭ ھاكىمىيەت يۈرگۈزۈش ئىقتىدارى ۋە رەھبەرلىكىگە جەڭ ئېلان قىلماقتا ئىكەن. يۇقىرى دەرىجىلىك ھوقۇق ۋە خادىملارنىڭ ئورۇنلاشتۇرۇلۇشىنى بەلگىلەيدىغان خىتاي كومپارتىيىسى 19-نۆۋەتلىك مەركىزىي كومىتېتىنىڭ 7-ئومۇمىي يىغىن ھارپىسىدا خىتاي پارتىيە ئىچىدىكى ئىسلاھاتچىلار تەرىپىدىن قوزغىتىلغان ۋە كەڭ خەلق ئاممىسى قاتناشقان ئۈچ ھەرىكەتكە قارشى تۇرۇش، يادرو كىسلاتالىق تەكشۈرۈشكە قارشى تۇرۇش، قامال قىلىشقا قارشى تۇرۇش ۋە ماۋ دەۋرىگە چېكىنىشكە قارشى تۇرۇش ھەرىكىتى ھەمدە چەت ئەلدىكى دېموكراتىيەنى قوللايدىغان پائالىيەتچىلەرنىڭ ئوچۇق خېتىدە خىتاي كوممۇنىستىك پارتىيىسى قۇرۇلتىيىنىڭ بارلىق ۋەكىللىرىنى بىكار قىلىش ۋە شى جىنپىڭنى سوتلاشقا چاقىردى. ئۈچ ھەرىكەتكە قارشى تۇرۇشنىڭ قۇرغۇچىلىرى ۋە خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى ۋەكىللىرىگە يازغان ئوچۇق خېتىدە، مۇھىم تارىخىي پەيتتە خىتاي ئەمەلدارلىرىنىڭ ۋەزىيەتنى تونۇپ يېتىشى، شى جىنپىڭنىڭ ماۋ دەۋرىگە قايتىش ۋە ئۆزىنىڭ پادىشاھ چۈشىنى ئەمەلگە ئاشۇرۇشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئورتاق تىرىشچانلىق كۆرسىتىشكە چاقىردى. خىتاي مەركىزىي كومىتېتىنىڭ 7-ئومۇمىي يىغىنى بولسا، خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ كېيىنكى قارار رەھبەرلىك گۇرۇپپىسىنى سايلاش مۇقىملاشتۇرۇش يىغىنى. ئەمما بۇ يىلقى 7-ئومۇمىي يىغىننى 1981-يىلدىن بۇيانقى خىتاينىڭ ئەڭ غەلىتە ۋە ئەڭ ئالاھىدە ئومۇمىي يىغىنى دېيىشكە بولىدۇ. بىر تەرەپتىن، شى جىنپىڭنىڭ JKPنىڭ ھازىرقى قائىدىلىرىنى بۇزۇپ تاشلاپ، ئۈچىنچى قېتىم رەئىس بولۇپ قايتا سايلىنىپ، ئەتراپىغا ئىشەنچلىك قول چوماقچىلىرىنى مۇھىم ئورۇنلارغا قويۇش ئارقىلىق ئۆزىنىڭ تەستە قولغا كەلگەن ئورنىنى قوغدىماقچى. يەنە بىر جەھەتتىن ئېيتقاندا، ئۆتكەن 5 يىلنى خىتاي ئىسلاھاتى ۋە ئېچىۋېتىلگەن 5 يىلدىن بۇيانقى ئەڭ ناچار 5 يىل دېيىشكە بولىدۇ. ئىقتىساد كىرىزىسقا پېتىپلا قالماي، دىپلوماتىك سېپىمۇ قورشاۋدا قالغان. پارتىيەدىكى ھەر قايسى گۇرۇھلارنىڭ مەنپەئەتى ئېغىر زىيانغا ئۇچراپ، ئىچكى كۈرەش بىر قەدەر كەسكىن بولغان. ئىگىلىنىشىچە، خىتاي دائىرىلىرىنىڭ كەسكىن خىتاي ۋىرۇسى نۆل سىياسەت قامىلى ئىچىدە بەشتىن ئارتۇق تىبەتلىك ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان. خىتاي ھۆكۈمىتى تىبەت خەلقىگە قورقاق سېلىپ، كىمكى بۇ ئەھۋالغا مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى ئورتاقلاشسا، خەلقنى ئورتاق جازالايدىغانلىقى توغرىسىدا تەھدىت سالغان ئىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، سۈرگۈندىكى تىبەتلەرنىڭ مەنىۋى داھىيسى دالاي لاما تىبەت خەلقىنى جاسارەتلىك بولۇشقا چاقىرىپ، ھەقىقەت ھامان غەلىبە قىلىدۇ، دەپ مەدەت بەرگەن. مەركىزىي تىبەت ھۆكۈمىتى يېقىندا بايانات ئېلان قىلىپ، پەقەت دالاي لامانىڭ قايتا تۇغۇلغان ۋارىسى قارار بېرىش ھوقۇقى بارلىقىنى ئوتتۇرىغا قويغان. ئۇندىن باشقا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 51-قېتىملىق يىغىنىدا تىبەت ۋەكىللىرى ئۇيغۇر ۋە تىبەتلەرنى قاتتىق كونترول قىلىش ئۈچۈن خىتاينىڭ ئىنسان قېلىپىدىن چىققان يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتىنى يولغا قويغانلىقىغا گۇۋاھلىق بەردى ھەمدە خىتاينى شەرقىي تۈركىستان ۋە تىبەتتە كىشىلىك ھوقۇقنى ئېغىر دەپسەندە قىلدى، دەپ ئەيىبلىدى. 11-ئۆكتەبىر كۈنى خىتاي كوممۇنىستىك پارتىيىسى ئورگان گېزىتى ۋە ھۆكۈمەتنىڭ كانىيى بولغان خەلق گېزىتىنىڭ ئىككىنچى بېتىدە قايتا-قايتا ماقالە ئېلان قىلىپ، ھەرىكەتچان تازىلاش ھەرىكىتىنىڭ سىجىللىقى ۋە چوقۇم ئەمەل قىلىنىشى كېرەكلىكىنى تەكىتلىگەن. بۇ نۇرغۇن كىشىلەرنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىدىن كېيىن خىتاينىڭ يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش سىياسىتى ئوتتۇرا ھال بوشىتىلىشى مۇمكىن دېگەن خام خىيالى پۈتۈنلەي بەربات بولدى، دەپ قارالماقتا. 11-ئۆكتەبىر كۈنى ئەنگلىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى خىتاينىڭ يېڭى تېخنىكىلارنى ئىشلىتىپ، پۇقرالارنى نازارەت قىلىش تېخنىكىسىنى تەرەققىي قىلدۇرۇپ ئەمەلىيلەشتۈرگەنلىكىنى ھەمدە بۇنىڭ يەر شارى بىخەتەرلىكىگە زىيان سېلىۋاتقانلىقىدىن ئاگاھلاندۇرغان. ئەنگلىيە يۇقىرى دەرىجىلىك ئاخبارات ۋە بىخەتەرلىك ئورگىنى ئەنگلىيە ھۆكۈمەت ئالاقە مەركىزىنىڭ مۇدىرى مۇنداق دەپ كۆرسەتتى: خىتاي رەھبەرلىك قاتلىمىدىكىلەرنىڭ ئۆز پۇقرالىرىدىن سۆز ئەركىنلىكى، ئەركىن سودا، ئېچىۋېتىلگەن تېخنىكىلىق ئۆلچەملەر ۋە ئىتتىپاقداشلىرىدىن، شۇنداقلا پۈتكۈل ئوچۇق دېموكراتىك تەرتىپ ۋە قائىدىلەرنى ئاساس قىلغان خەلقئارا سىستېمىدىن ئەنسىرەپ نوپۇسىنى كونترول قىلىۋاتقانلىقىنى، بۇ خىل ئەنسىرەش قورقۇنچىنىڭ خىتاي ئېرىشكەن كۈچ بىلەن بىرلەشتۈرۈلۈپ، ھەممەيلەنگە غايەت زور تەھدىت ئېلىپ كېلىدىغان ھەرىكەت قوللىنىشىنى تەلەپ قىلماقتىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاي رەھبەرلىرى رەقەملىك پۇل ۋە بىدۇ سۈنئىي ھەمراھ يول باشلاش تورى قاتارلىق تېخنىكىلارنى ئىشلىتىپ، باشقا دۆلەتلەرنىڭ ئالەم بوشلۇقىغا ئۇلىنىشىنى توسۇش بىلەن بىللە، پۇقرالىرىغا بولغان كونتروللۇقنى ئاشۇرۇپ، خەلقنىڭ بارلىق چىقىملىرى ۋە سودا ئالاقىسىنى نازارەت قىلىشقا، شۇنداقلا رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلغاندىن بۇيان دۇچ كەلگەن غەربتىن كەلگەن جازادىن قېچىش مۇمكىنچىلىكى بار ئىكەن. 2-ئۆكتەبىر كۈنى پارىژ ھەپتىلىك مودا كىيىم كۆرگەزمىسى ئاخىرلاشقان بولۇپ، بۇ يىلقى مودا كىيىم ھەپتىلىكىدە شىۋېتسىيە گراژدانى بولغان ياش لايىھەلىگۈچى لويىس سىن كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغىدى. ئۇ مۇھىت ۋە كىلىمات مەسىلىسىگە ئەھمىيەت بېرىپلا قالماي، مودا لايىھەلەش ئۈچۈن يىغىۋېلىنغان ماتېرىياللارنى ئىشلەتكەن. ئۇندىن باشقا، ئۇ يەنە ئاشكارا ھالدا پۈتۈن دۇنيانى ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقىغا ئەھمىيەت بېرىشكە چاقىرغان. بۇ سەۋەبتىن ئۇ خىتاي دۆلەت تاراتقۇلىرى يەر شارى ۋاقتى گېزىتىنىڭ دىققىتىنى قوزغىدى. 2-ئۆكتەبىر كۈنى پارىژدىكى شىۋېتسىيە ئاكادېمىيىسى لويىس سىننىڭ رىياسەتچىلىكىدە مودا كىيىم ۋە مۇھىت كىشىلىك ھوقۇق توغرىسىدا لېكسىيە سۆزلەش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. ئاتالمىش شىنجاڭدىكى ئىشلەپچىقىرىش كارخانىلىرىنى بايقۇت قىلىشتا تەشكىللەشتە باشلامچى بولغان فرانسىيە پارلامېنت ئەزالىرى يارلىقتىكى ئەخلاق تەشكىلاتىنىڭ باياناتچىسى ۋە ياۋروپا ئۇيغۇرلار بىرلەشمىسىنىڭ رەئىسى دىلنۇرلارمۇ سۆز قىلغان. فرانسىيە رادىيو ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى لويىس سىندىن ئۆزىنىڭ ئۇيغۇرلار ئۈچۈن سۆزلەۋاتقىنىغا بىر يىلدىن ئاشقانلىقىنى، كونكرېت تەسىر بار يوقلۇقىنى سورىغاندا، لويىس سىن جاۋاب بېرىپ، ناھايىتى چوڭ ئۈنۈملۈك بولغانلىقىنى، ئۆزىنىڭ ئىلگىرى ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى ۋە دۇچ كەلگەن ئازاب-ئوقۇبەتلىرىنى بىلمەيدىغانلىقىنى، كېيىن تاراتقۇلاردىكى خەۋەرلەر ۋە ئەتراپىدىكى ئۇيغۇرلار بىلەن بولغان ئالاقە ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرغا ئېلىپ كەلگەن ئاپەتلىرىنى چۈشىنىپ يەتكەنلىكىنى، شۇندىن كېيىن ئۇيغۇرلار ئۈچۈن سۆزلەشنى باشلىغانلىقىنى، ئۆزىنىڭ تىرىشچانلىقلىرى بىلەن چەت ئەلدە نۇرغۇن ياشلارنىڭ كىيىم-كېچەك سېتىۋالغاندا، كىيىم-كېچەكنىڭ كېلىپ چىقىشىغا دىققەت قىلىدىغانلىقىغا، تاۋار، ئەخلاق ۋە مۇھىتنىڭ مۇناسىۋىتىگە دىققەت قىلىدىغانلىقىنى ھېس قىلىشقا باشلىغانلىقىنى ئېيتقان. ئىجتىمائىي تور سۇپىلىرىدا تارقالغان رەسىملەردىن مەلۇم بولۇشىچە، 13-ئۆكتەبىر، يەنى بۈگۈن ئەتىگەندە بېيجىڭنىڭ شىمالىي 3-ئايلانما تاشيولىغا جايلاشقان سىتۇڭ كۆۋرۈكىگە ئىككى پارچە ئاق رەڭلىك رەختكە قىزىل رەڭدە خەت يېزىلغان چوڭ تىپتىكى لوزۇنكا ئېسىلغان. بۇ لوزۇنكىلارنىڭ بىرىگە «ۋىرۇس تەكشۈرۈش كېرەك ئەمەس، تاماق كېرەك، كارانتىن كېرەك ئەمەس، ئەركىنلىك كېرەك، يالغانچىلىق كېرەك ئەمەس، غۇرۇر كېرەك، مەدەنىيەت ئىنقىلابى كېرەك ئەمەس، ئىسلاھات كېرەك، داھىي كېرەك ئەمەس، سايلام كېرەك، قۇل بولمايمىز، پۇقرا بولىمىز.» يەنە بىرىگە بولسا، «دەرس تاشلاپ، ئىش تاشلاپ، دىكتاتور دۆلەت ئوغرىسى شى جىنپىڭنى ئاغدۇرۇپ تاشلاش كېرەك» دېگەن جۈملىلەر يېزىلغان ئىكەن. توردا تارقالغان قىسقا ۋىدېئولاردىن مەلۇم بولۇشىچە، نەق مەيداندىكى ياڭراتقۇدا لوزۇنكىغا يېزىلغان مەزمۇنلار قايتا-قايتا قويۇلغان. ئۇنىڭدىن باشقا، كۆۋرۈك ئۈستىدىن قويۇق قارا ئىس تۈتەك كۆتۈرۈلگەن كۆرۈنۈشلەر ئەكس ئەتكەن. بايراقنى كىمنىڭ ئېسىپ قويغانلىقى ياكى كۆۋرۈكتىن نېمە ئۈچۈن قارا ئىس تۈتەكنىڭ ئۆرلەۋاتقانلىقى تېخىچە مەلۇم ئەمەس. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن مۇناسىۋەتلىك رەسىم ۋە ۋىدېئولار خىتاي تورلىرىدىن تېز سۈرئەتتە ئۆچۈرۈۋېتىلگەن. ئەمما تىۋىتتېر قاتارلىق خەلقئارا ئىجتىمائىي تاراتقۇلاردا، شۇنداقلا خەۋەر قاناللىرىدا تېز سۈرئەتتە تارقالماقتا. ئامېرىكا سودا مىنىستىرلىكى يېقىندا خىتاينىڭ ئۆزەك كەسپىگە يېڭى ئېكسپورت چەكلىمىسى قويدى. يېرىم ئۆتكۈزگۈچ ئىختىساسلىقلارغا زەربە بېرىش ھەرىكىتىنى كېڭەيتتى ۋە ئامېرىكىلىقلارنىڭ خىتاينىڭ يېرىم ئۆتكۈزگۈچ شىركەتلىرىدە ئىشلەش رۇخسىتى ئېلىشىنى تەلەپ قىلدى. بۇنىڭ بىلەن خىتاي يېرىم ئۆتكۈزگۈچ شىركەتلىرىدە يېرىمدىن كۆپ ئاساسلىق تېخنىكىلىق خىزمەت بىلەن شۇغۇللىنىدىغان ۋە قوللايدىغان ئامېرىكىلىق خىتاي خىزمەتچىلەرنىڭ خىزمەت ئورنىدىن ئايرىلىش دولقۇنىنى كەلتۈرۈپ چىقارغان. كەسىپ ئەھلىلىرىنىڭ ئېيتىشىچە، ئامېرىكا سودا مىنىستىرلىقىنىڭ خىتايغا قاراتقان جازاسى بارغانسېرى كېڭەيتىلمەكتە بولۇپ، ئامېرىكىنىڭ بۇ چوڭ ھەرىكىتى خىتاي ئىقتىسادىغا تەسەۋۋۇردىن ھالقىپ زەربە بېرىشى مۇمكىن ئىكەن. ئامېرىكا بايلىق ژۇرنىلىدىكى دوكلاتقا قارىغاندا، بۇ ئامېرىكىلىقلاردىن خىزمەت بىلەن پۇقرالىق ئارىسىدا بىرىنى تاللاشنى تەلەپ قىلغانغا ئوخشاش. بولۇپمۇ خىتايدىكى ئامېرىكىلىق خىتاي ئىنژېنېرلار ئۈچۈن تەسىرى چوڭ بولغان.